الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. اما بعد۔ براتاں، عزیزاں، دوستاں، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ژہ اے بیانا کنگاں۔ کڑدے دوستا سنگتا کلہی کھدا کہ قضائیں نمازانی باروا، کہ قضائیں نمازانی پڑھگ ءِ چے حکم ایں، آہانی پڑھگ ءِ چے طریقہ ایں، ہمے تفصیلاں بیان کن، چونا دہ مسلماناں را استفادہ بی۔ تو بہرحال منی ہمے فرمائش ءِ مطابقا کوششا کنگاں کہ اے نشست ءِ اندرا قضائیں نمازانی باروا چیئے تفصیلات بیان کناں۔ تو اے سلسلہ ما عرض ایشیں کہ کلاں ژہ سرا تہ اللہ تعالی مسلمانانی سرا نماز فرض کھدا، فرض قرار داتا۔ ہمے باروا اللہ تعالی قرآن مجید اندرا سورۃ البقرہ آیت نمبر 43 اندرا فرمائتا، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ اللہ تعالی فرمائتا کہ نمازا قائم کنے و زکاتا ادا کنے و رکوع کنوخانی پجیا رکوعا کنے۔ اے آیت لافا و دومی ہمرگیں بازیں آیتانی لافا اللہ تعالی مسلماناں را نماز حکم کھدا، تہ اللہ تعالی ہر شے کہ حکما کنت ہما فرض بی۔ تہ اے آیت وجہ ژہ و دومی آیتانی وجہ ژہ نماز مسلمانانی چکا فرض بیثہ۔ تہ نی ہمے فرضیں نمازا اگر انسان کوتاہیا کنت، وتی سستی وجہ ژہ یا گڑا ہاسکاری یا واب رو نمازا پڑھت منگنت واب وجہ ژہ، تہ آہیار پدا ہما قضا پڑھگی یا نہ پڑھگی، اگہ پڑھگی تہ تانگا پڑھگی۔ اے باروا یک حدیث آتکئی ایں صحیح مسلم اندرا، حدیث نمبر 644۔ آئی لافا آتکئی ایں، عن انس بن مالک قال، حضرت انس ابن مالک رضی اللہ عنہ صحابی فرمائنگئے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا رقد احدکم عن الصلاة او غفل عنها، کہ اشوا ژہ کسے یا وقت نماز قضا کھدا واب وجہ ژہ یا غفلت و شموشکاری وجہ ژہ، فلیصلها اذا ذکرها، تہ ہر وقت ہما نماز پیشا شموشتے گڑا ہر وقت کہ گیر آتکئی تہ ہما نمازا ہما ٹیما پڑھی، مطلب قضایا پڑھی تھی۔ تہ اے حدیثا ژہ معلوم بیثہ کہ قضائیں نماز پڑھگی آں۔ ہر رنگیں وجہ اژد کہ قضا بیثہ، مسلمانا نماز قضا کھدا، تہ آہیار ہما نماز دوبارہ پڑھگی ایں، آ نماز معاف نہ ایں۔ لیکن ایدا علماء یک طبقہ یا گوشتہ، پچے کہ دومی حدیث آتکئی ایں کہ نماز ہاسکاری الگا گوں انسان کافر بیگیں۔ تو علماء ہمے طبقہ گوشتہ کہ پچے کہ ہاسکاری نماز الگا گوں انسان کافر بیثہ، تہ آہیار نماز قضا پڑھگی نہ، صرف آہیار توبہ کنگی، استغفار کنگی، لیکن قضا آہیار پڑھگی نہ، پچے کہ آ کافر بیثہ۔ اشی مثال ہمرگیں چو کہ کافر نوخی یا مسلمان کہ بی، تہ ہماہیار پیشی وختانی، ہما کافری ٹیمانی نماز پڑھگی نہ بیاں، پچے کہ آ پیشا کافر ء، تہ آ نی کہ مسلمان بیثہ، نی نماز شروع کنگی انتی، نی وثی ہما اسلامی طریقہ کنگی انتی، پیشی نماز آہیار چکا نیاں، ہما وختاں کہ قضا کتگ انتی کہ کافر ء، ہما وختاں کہ نہ پڑھتگ انتی کہ آ کافر ء، آ چکا نیاں تی۔ تنی اے طبقہ علماء گا گوشتہ کہ نماز نہ پڑھوخیں مردم پچے کہ ہانسکاری ہما کہ نہ پڑھگئے نی ہما کافر بیگئے۔ تہ نی چو دوبارہ کہ اگد نماز پڑھگا شروع کنگئے، سمجھ دوبارہ مسلمان بیگئے۔ تہ نی ہمے نیاما کہ نماز اشتگنتی سمجھ کافر ء، ہمے اشتگیں نماز آہی یار چکا نیاں، اے تہ نی نوخی مسلمان بیتہ۔ تہ اے بیانا ما ہمے واسطہ پہ دیگاں کہ کڑدے نواں کسے ہمرگا سوچی کہ ہمرگے تہ اصل کس نہ کہ آ گوشی قضائیں نماز چکا نیاں، قضائیں نماز پڑھگی نیاں۔ چونا دہ مردم صحیح طبیعاں کہ ہمرگیں طبقہ دے استیں کہ ہمرگا گوشگیں کہ ہانسکاری کسے آ نماز قضا کتگاں تہ ہما چکا نیتی۔ لیکن اے طبقہ باز کسائیں طبقہ ہے، او اے جمہور علماء خلاف دے استیں۔ اے جمہور علماء کل گوشگاں کہ نماز قضا کنگی مردمارا توڑیں کہ ہانسکاری قضا کھئی۔ تہ اے طبقہ ہما حدیث آج کہ دلیلا گرگ ہیں، آ حدیث آتکئی ہیں سنن نسائی اندرا، سنن نسائی حدیث نمبر 433، آہی لافا آتکئی ہیں، عن بریدہ قال، حضرت بریدہ رضی اللہ عنہ فرمائنگئے، آ یک صحابی ہے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان العہد الذی بیننا و بینہم الصلاۃ، کہ مئے و کافرانی درمیانا معاہدہ نماز ہیں۔ کہ اگر نماز اشتہ تو سمجھ آہاں معاہدہ بوریں تہ آ کافر بیتاں، گڈ مئے آہاں گوں حیر ہچی نیستیں۔ مئے گوں کافراں حیر ہما وقت ہیں داں کو نمازا پڑھگاں۔ فمن ترکها فقد کفر، ہر کسے نماز اشتہ آہیا کفر کھدہ۔ یعنی ہانسکاری نماز اشتئی آہیا کفر کھدہ یا آ کافر بیتہ۔ تنی اے حدیث اندرا کفر لفظ تہ آتکہ، تہ ہمے طبقہ علماء کہ استاں ہماہاں اے حدیث تشریح نگوثہ، اے حدیث پورائیں معنی و مطلب تلاش نگوثش، بس ہمے لفظ زڑتش کہ ادا کفر لفظ آتکی ہیں، بس کافر بیتہ۔ ہما علماء کہ تحقیق کھدہ تہ آہاں گوشتہ کہ الکفر نوعان، کفر دو نمونہ، کفر ءِ نمونہ یکے نہ، کفر ءِ دو نمونہ۔ کفر الاکبر، صریح ہمیش کہ ہماہی آر گوشاں کفر الاکبر، یعنی مزائیں کفر۔ وہو کفر الجحود، آ کہ استیں ہما کفریں کہ مردم نمازے یا اللہ فرض کھدگیں شے انکارا کنت، گوشی ہمے فرض نہ۔ تہ ہمیشی آر گوشاں مزائیں کفر۔ و تکذیب، یا گوشی کہ ہمے اللہ کھدگیں فیصلہ، نعوذ باللہ، اللہ فرض کھدگیں نماز ہمے ٹوک، توڑیں کہ قرآن دراتکی ہیں گڈے دے غلط ہیں۔ اگر ہمیرگا گوشی تہ اے کہ استیں اشی را گوشاں کفر الاکبر، ہمے مزائیں کفر ہیں۔ و کفر الاعتقادی، ہمے رنگا ہمے کفر الاکبر را کفر الاعتقادی دی گوشاں۔ کفر الاعتقادی مطلب کہ آہی عقیدہ لافا کفر شامل ہے۔ عقیدہ لافا آ انکارا کنگے، آہی عقیدہ ہمیش کہ نماز فرض نہ۔ تو گڈ ہمے انسان اسلام آج درک ہو گئے، مسلمان نہ۔ چو ہمرگا گوشتی، ہمیشی آر گوشاں کفر الاکبر۔ چو گوشتی نماز فرض نہ، گڈ آ مسلمان نوی گئے۔ دومی نمونہ کفر ہے، آہی آر گوشاں کفر الاصغر، یعنی کسائیں کفر۔ وہو کفر العملی، آ کہ استیں تہ اعتقادی کفر نہ، عملی کفر ہے۔ یعنی اے انسانا ہمرگے عمل کھدا کہ ہما کافرانی عمل ہے۔ تہ ہمے کافرانی عمل کنگ وجہ آ کافر نوی گئے، آہی آر گوشاں کفر الاصغر۔ یا گوشنتی کفر النعمہ، یعنی نعمت اللہ توروانی، اللہ مہربانیانی انکار کنگ، نعمت بے قدری کنگ۔ تہ ہمے دے یر نمونہ کفرے، لیکن ہمے کفر آر گوشاں کفر الاصغر، ہمے کفر وجہ آج انسان اسلام آج خارج نوی، دین آج در نگفی۔ کفر الاکبر مخرج من الاسلام۔ کفر اکبر کہ استیں، آ انسانا مسلمانی دین و مذہب آج کشی، گڈا کفر الاکبر ارتکاب ہر کسے آ کہ کھدا ہما کافر بیتا۔ یعنی گوشتے نماز فرض نہ، ہما کافر بیتا۔ کفر الاصغر غیر مخرج من الاسلام۔ کفر الاصغر ارتکاب کسے آ کہ کھدا تا آ اسلام دین آج در نہ گپتا۔ مثال طور گوشتی کہ نماز تا فرض ہیں، نماز جوائیں شے دے استیں، نماز منا دوستیں دے، ما پہد بیگاں کہ نماز فرض ہیں، ما غلطی یاد وھدیا منگاں، اللہ منا دے توفیق دا، من دے نماز پڑھاں، پر ما دائیں پڑھت نہ کنگانی، تا ہمے انسانا نماز انکار نہ گوتا۔ تا صرف نماز الگا گوں کافر نہ بیگیں۔ تا ہمے وجہ آج چوکہ کافر نہ بیگیں، تو گڑا ہمے سوال دے پیدا نہ بیگیں کہ آہیار قضائیں نماز پڑھگی نہ۔ آ تو کافر چن بیتا، تا آہیار قضائیں نماز پڑھگی آں۔ پچے کہ کفر لفظ کئی ہمرگیں عملانی واسطہ پہ حدیثاں در آتکا کہ کس دے نوشی کہ ہمے عمل کسے آ کھدگاں تا ہما کافر بیتا۔ مثال طورا صحیح بخاری حدیث نمبر 48 اندرا آتکا، قال نبی صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، سباب المسلم فسوق، کہ مسلمان را زانی دیگ، بد کلامی کنگ ہمے گناہ ہیں۔ وقتالہ کفر، و مسلمان گوں مڑگ و جنگ کنگ کفر ہیں۔ یعنی ہر کسے آ مسلمان آ گوں جنگ کھدا، آہی آ کفر کھدا۔ لیکن کس دن ہوشی کہ اگر دو مسلمان مڑتگاں تو گڑا دوئیں کافر بیتگاں، مڑگا پہ کافر نہ بیاں۔ تا اے حدیثاں درا حالانکہ لفظ کفر آتکا۔ دومی حدیث آتکئی ہیں، صحیح بخاری اندرا حدیث نمبر 3508۔ آئی اندرا آتکا عن ابی ذر رضی اللہ عنہ، حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ فرمائنگے، انہ سمع النبی صلی اللہ علیہ وسلم، آ گوشگے کہ ما اش کھدا نبی صلی اللہ علیہ وسلم آجا یقول، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، لیس من رجل ادعى لغیر ابیہ وهو يعلمه الا کفر۔ ہر شخص یا کہ وتی ابا پجھا دکارت، پر آہیا تیئے نام گتہ گوشتی، من فلانی بچاں، وتی ابا لکھیں تو وتارا دومی طرفا منسوب کھدئی، تہ ہمیشیا کفر کھدا۔ تنی ظاہریں کہ کفر لفظ تہ ای مردم باروا دے آتکہ کہ آہیا وتی ابا لکھیں تہ۔ لیکن اے عمل وجہ آج آ اسلام آج خارج نہ بیتہ۔ آہی واسطہ دے پہ کفر لفظ آتکہ۔ پچے کہ اشیا کفر اصغر کھدا۔ کافر آئی عملے کھدی۔ سیمی حدیث صحیح مسلم اندر آتکئی ہیں، حدیث نمبر 327۔ آ حدیث اندر آتکا عن ابی ہریرہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم آ فرمائتا، اثنتان فی الناس ہما بہم کفر، الطعن فی النسب والنیاحۃ علی المیت۔ مردمانی اندرا دو ہمرگیں شے استاں کہ آ کفر۔ ہماہاں یکے ہمیشیں کہ نسب آر تانہا جناں، نسب آر ایوا کشاں، یعنی گوشاں کہ اے ڈومبے بچیں، اے مریٹائے بچیں، اے مولدے بچیں، اے کمزاتے بچیں، ہمرگا ذات آر نسب آر ایوا کشاں، تہ ہمے دے اے حدیث لافا آتکیں کہ کفریں۔ والنیاحۃ علی المیت، لاش ء میت ء مرتگیں مردم ء واسطہ پہ موتک کنگ، ہمے دے کفریں۔ تنی ظاہر ہے کہ یکے آ کہ کسے آر مولد بچ گوشتہ، ٹیہ بچ گوشتہ، تہ ہماہیا غلطیں کارے تہ کھدا، کافرانی عملے تہ کھدی، لیکن آ اسلام آج خارج نہ بیتہ، آہیا کفر اصغر ارتکاب کھدا۔ ہمے رنگا اگر میت وجہ آج موتک کھدی، تہ آہیا کافرانی یک عملے کھدا، گناہے کھدی، لیکن اسلام آج تہ خارج نہ بیتہ۔ آہیا کفر اصغر ارتکاب کھدا۔ چارمی حدیث آ کہ استیں ابن ماجہ اندر آتکئی ہیں، حدیث نمبر 601 کم 40۔ آہی اندر آتکا عن ابی ہریرہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من اتی حائضا او امرأة فی دبرها فقد کفر۔ ہر کسے آ کہ حیض حالتا مہ، ماہواری حالتا مہ، وثی لوگی آ گوں جماع کھدا یا وثی لوگی آ گوں پدی وٹا جو جماع کھدئی، فقد کفر، آہیا کفر کھدا۔ تو اشی مطلب ہے کہ اشیا کبیرہ گناہ کھدا، اشیا کافرانی والا عمل کھدا، لیکن آ اسلام اژ تہ خارج نہ ویتا، آ دین اژ تہ در نہ کپتا۔ تہ اے کل گناہانی، اے چیار حدیث ما پیش کھدا، اے کل گناہانی باروا کفر لفظ آتکا، لیکن ہمے گناہانی مرتکب کہ استیں، اسلام اژ خارج نہ ویگاں، کس دہ مرگا نہ گوشگیں۔ تہ ہمے رنگا نماز ہانسکاری الگ باروا دے آتکا کہ ہمے مردما کہ ہانسکاری نماز اشتا، فقد کفر، ہمیشی آ کفر کھدا۔ تہ اشی دے مطلب ہمے نہ کہ آ اسلام اژ خارج بیتا، آ دین اژ در کپتا۔ اشی مطلب ہمیشہ کہ آہیا کفر اصغر ارتکاب کھدا، کافرانی عملاں یک عملے کھدئی، لیکن آ اسلام اژ خارج نہ، چونکہ پدی عملانی کنوخ اسلام اژ خارج نہ۔ تہ ہمے وجہ اژ اے ٹوک صحیح نہ ویتا کہ ہانسکاری کسے آ نماز کہ اشتہ تہ آہیار دوبارہ نماز پڑھگی نہ، پچے کہ آ کافر بیتہ۔ ہمے ٹوک نہ، آ کافر دے نہ ویتہ، آہیار دوبارہ نماز دے پڑھگی، قضا کنگی پڑھگی۔ دومی تہ کسے آ گوشتہ کہ ایدا آتکئی ہیں حدیث اندرا لفظ کہ آتکئی ہیں، ہم آتکئی ہیں کہ کسے واف شدا یا شموشکاریا، ہمے وجہ اژ نماز قضا کھدی تہ آہیار پڑھگی۔ ایدا تہ ہمرگا نیاتکئی حدیث اندرا کہ ہماہیا کہ ہانسکاری اشتہ ہماہیار دے نماز قضا پڑھگی۔ تہ اشی اصلا مثال ہمرگا ہیں کہ انسان چونکہ کمڑوئیں گناہے منہ بیتہ تہ مزائیں گناہ تہ زیادہ منہ ہیں۔ چونکہ کمیں غلطی معاف نہ ویتہ تہ مزائیں غلطی تہ زیادہ معاف نہ وی۔ تہ ہمشی ء مثال ہمے رنگ ء کہ اگر مردم صرف اے حدیث الفاظاں رندا برو تہ گڈ تہ مسئلہ گڑبڑ بی۔ لازم حدیث ء تشریح، حدیث ء مطلب، حدیث ء تاویل، حدیث ء تحقیق کنگی بی۔ اگر تحقیق ء مگند چنوئیں حدیث ء الفاظاں رندا برو تہ ہمرگا مردم ہندے ہندے لغزشا کنگے، ہندے ہندے مزائیں غلطیاں دے کنگے۔ مثال طور یک حدیث آہی اندر آتکا، قال رسول الله صلى الله عليه وسلم: لا يبولن أحدكم في الماء الدائم الذي لا يجري ثم يغتسل فيه۔ رواه البخاري۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 201 کم 40۔ اے حدیث اندر آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم آ فرمائتا، جک کھدگیں آف لافا، ہما آف کہ بھاگا نئے، مندے نئے، چشمہ نئے، واہے نئے، شاخے نئے، ہما آف اندرا میز نہ، ہما آف اندرا میزگ جائز نئے۔ پچے کہ فرمائتی، ثم يغتسل فيه، چونکہ ہما آف اندرا مشتئی تہ گڑا تانگا ہما آف آ طہارتا حاصل کنت، تانگا جان شودی، تانگا وضو کنت، تانگا دزدیم کنت، آ آف تہ ناپاک بیتہ۔ تنی اے حدیث آ جا یکے فرقہ است مسلمانانی، آہیار گوشاں فرقہ الظاہریہ۔ تو ظاہری فرقہ گوشتہ کہ حدیث ہم آتکہ کہ آف اندرا کسے آ مشت، یعنی جک دو آف اندرا مشتئی یا نشت و آف اندرا مشتئی تو نی آف ناپاک ہے۔ تو ایشاں گوشتہ کہ اگر کسے دراج مساں زیری، ہیرانے اندرا، بوتلے اندرا، کوئی طریقہ یا ہماہاں آف اندرا باڑت ریشی، جکھدگیں آف اندرا، تہ ہما ناپاک نہ بیگیں۔ پچے کہ حدیث آمد ہمرگا آتکا کہ ہما اندرا مشتئی تہ گڑا ناپاک بیگیں۔ ہمرگا تہ نوشتے کہ دراج مسے اڑتو ما کھوئی تہ گڑا دے ناپاک بیگیں۔ یا کسے آ آف دری کندھیا مشتہ، آف اندرا نہ مشتئی، پر ہما مس تلسو آف اندرا شدگاں، تہ ایشاں گوشتہ گڈ تہ آف ناپاک نہ۔ پچے کہ ایشی آف اندرا مشتہ تہ چی نہ؟ حدیث الفاظ تہ ہمیشاں کہ اگر آف اندرا مشتئی تہ گڈ ناپاک ہے۔ تہ نی اگر چنوئیں حدیث الفاظاں گندے، آہی تحقیقا مکنے تہ مردم ہمرگ بھلی۔ پچے کہ اصل تہ ادا مقصد ہمیشہ اے حدیث ہے کہ مس کہ استیں ناپاکیں۔ توڑے میز ءِ آفاں اندرا مان کنئی، توڑے دراج بیارے مان کنئی، ہر نمونہ ءِ آفاں مان بیت، آف ناپاک بیتگاں۔ تا اصل آہی ءِ وجہ گندگی، وجہ ہمیش کہ ناپاکیں شے آفاں مان بیت، آف ناپاک بیت۔ آ ہما وجہ رندا نہ روگاں، صرف حدیث الفاظاں رندا روگاں۔ دومی مثال ہمیش ایں کہ اللہ تعالی قرآن مجید اندرا پد و ماثانی باروا فرمائتا، فلا تقل لهما أف ولا تنهرهما۔ اے سورۃ الاسراء آیت نمبر 23 اندر آتکا۔ اللہ تعالی فرمائتا کہ پد و ماثاں را اف دے مگوشے، او آہاں را ہکلاں دے مدد، گاڑا دے مکنے۔ تنی ایدا لفظ تہ ہمے آتکیاں کہ پد و ماثاں را اف دے مکنے، گاڑا دے مکنے۔ اگر یہ مردمے ہمرگا گوشی کہ قرآن اندرا ہمرگا تہ نیاتکا کہ پد و ماثاں جنن نا، پد و ماثانی جنگ باروا قرآن مجیدا منع نگوثہ۔ آ مڑ گوشی کہ پد و ماثانی جنگ جائز ایں، پچے کہ ہما قرآن اندرا نیاتکا، قرآن اندرا تہ آتکا کہ ہکلاں مدیتش۔ تنی اے تہ غلطی آ گوشگئے نا۔ اشی باروا آتکا کہ وبالقياس على ذلك، ہمشی سرا، ہمے حکم سرا قیاس چے گوشگئے؟ قیاس ہمرگا گوشگئے، فمن باب أولى لا تضربهما، تہ آہانی جنگ تہ بالکل منع ایں۔ یعنی ہمے ٹوکا قیاس ہمرگا گوشگئے۔ چو کہ قیاس گوشگئے، چو کہ ہکل منع ایں تو گڑے جنگ تہ بالکل منع ایں۔ انسان قیاس ہمے کارا کنگئے۔ تہ لازم قیاس کہ است تہ کنگی بی، شریعت لافا قیاس ءِ یک درجہ ءِ استیں۔ تہ لکھدی کہ كونه نهى عن أقل الأشياء التي تؤذي۔ وجہ ہمیش ایں کہ ہما شیا جب منع آتکا، اللہ تعالی ہما شیا جب منع فرمائتا کہ ہما کم مڑویا تکلیف دا۔ یعنی اگر کسے ہکلے کہ دات، ہمیشیا گوں انسان را کم مڑویا تکلیف بی۔ فيه بيان، تہ اشی اندرا آٹومیٹک ہمے بیان آتکا خود بخود، أن ما هو أكثر من ذلك أشد تحذيرا۔ ہما کہ اے کم مڑویں تکلیفا جا ودیک تکلیفا دا، تہ ہما تہ بالکل منع ایں۔ مطلب کسائیں چو کہ منع بیتہ، تہ مزائیں تہ گڑا ظاہر ایں کہ منع ایں، قیاس ہمرگا گوشگئے۔ ایدا دے پچے کہ قیاس کنے جیگئے، اگر قیاس اصل منع ایں، تو گڑا تو ہمے حساب بی نا کہ آف اندرا ریلا کنگ منع ایں، دراج کسے بیاری مے سامان کن تہ ناپاک نہ ویگئے۔ یا ہمرگا گوشی کہ قرآن آتکا کہ ماث پداں را ہکلاں مدیت، آہاں را اف مگوشے، لیکن جنگ منع تہ چی نیاتکا، جنگ جائز ایں۔ تہ اے کل کہ استیں تہ غلط ایں۔ ہمے رنگا حدیث اندر آتکا کہ نماز الگ کفر ایں۔ اگر ہمے لفظا کسے صرف ہمرگا زیری، آئی تحقیقا مگنت، تشریحا مگنت، تہ ہمے دے غلط ایں۔ ایشی ءِ تحقیق و تشریح کنگ ضروری ایں۔ بہرحال، اے ما ہمے واسطہ پہ بیان کھدا کہ بانگا مثال یکے بے گوشی کہ ہانسکاری قضا کھدگیں نماز پڑھگی نہ، ہمے معاف ایں۔ تو مردم چو حیران پریشان بیاں کہ اے ٹوک تو پیشا ما نیش کھدگا۔ تو اے ٹوکا بالکل علمانی یک کسائیں طبقہ کنگ ایں۔ آہانی کلاں سربراہ یا مزن کہ استیں، ابن حزم الاندلسی، کہ استیں، یعنی فرقہ ظاہریہ کہ استیں، آہاں ہمے ٹوک کلاں سرا کھدا، گڈ دومی مردمان دے کسے آ کھدا ہمے ٹوک۔ لیکن ہمے ٹوک صحیح نہ، نماز ہانسکاری قضا کنگا دگوں قضا لازمی پڑگی۔ اگر مردم ہمے مردمارا کہ نمازا ہانسکاری قضا کنگا، ہمیشان گوشی شاہ چنو استغفارا کنے، توبہ کنے، شار نماز ہما قضائیں چکا نیاں۔ ہمے تو گڑا سمجھ کہ اشان مزائیں انعامے دئے جیگئے، اشان مزائیں شاباشے دئے جیگئے، اے تو خوش بیاں۔ ہمنگا تو گڑا ہر مردمے گوشی کہ من پیشا کافر بیتگاں، منا نماز چکا چنے، نی من مسلمان بیتگاں۔ لیکن نئے کہ ہمے نماز الگا مردم کافر بیگئے، نئے کہ نماز معاف انتی، حقیقت ہمیش ایں۔ او چاریں مذہبانی دے حکم ہمیش ایں کہ ہانسکاری قضا کھدگیں نماز دے ہمے رنگا پڑگی ایں، چو کہ شموشتو نماز قضا کھدی یا وہاو وجہ قضا کھدی، ہماہانی قضا ہمے رنگا کہ پڑگی، ہمے رنگا ہانسکاری اشتگیں نماز قضا دے پڑگی۔ تا حنفی مذہب اندر آتکئی ایں، فالاصل فیہ أن كل صلاة فاتت عن الوقت بعد ثبوت وجوبها فيه فإنه يلزم قضاؤها سواء تركها عمدا أو سهوا۔ اے الفاظ آتکیاں حنفی مذہب ءِ مشہوریں کتاب بحر الرائق، شرح کنز الدقائق، جلد نمبر 2، صفحہ نمبر 426 ءَ۔ تو اشی لافا ہمے آتکئی ایں کہ ہر کسے آر کہ نماز فرض بیثہ، یعنی بالغ بیثہ، نماز فرض بیثہ، گڑا رندا آہی ءَ نماز قضا کھدا، نماز آہی چکا واجب بیثگا، فرض بیثگا، گڑا قضا کھدی، ہانسکاری یا بھل لافا، آہی آر ہما نماز قضا پڑگی۔ اے تہ حنفی مذہبا ما آتکا۔ مالکی مذہبا ما آتکا، آں کتاب ءِ نام حاشیۃ العدوی علی کفایۃ الطالب الربانی۔ اے کتاب ءِ لکھوک استیں علی السعیدی العدوی، جلد نمبر 1، صفحہ نمبر 442۔ اشی اندر آتکا، اذا نسی صلاة او اکثر، یا نماز شموشتی یا یکا جو گیشتر نماز شموشتگنتی، ثم تذکر، رندا گڑا ہما نماز گیر آتکگنتی، یجب علیہ ان یقضیها، تو آہی یار واجب ہے کہ ہما نمازاں قضا کنت پڑی۔ وکذلک من نام عنها، اگر واب شدا نماز پڑھت نہ ہوتی، ہماہی یار دے قضا پڑگی۔ او ترکها عمدا، یا ہانسکاری اشتی، ہماہی یار دے نماز پڑگی۔ اے امام مالک مذہب اندرا پیدا گئے۔ آں دلیل آ گرگئے، لما فی مسلم من قوله علیہ الصلاة والسلام، کہ چونکہ مسلم شریف اندرا نبی صلی اللہ علیہ وسلم قول مبارک آتکئی ایں، من نسی صلاة او نام عنها، ہر کسے آ کہ نماز شموشتہ یا واب شدو نماز اشتئی، فکفارتها، تہ ہما نماز کفارہ ہمیشیں، ان یصلیها اذا ذکرها، کہ آہیا چونکہ ہما نماز گیر آڑتہ تہ ہماہیا پڑھی، یعنی قضا کنت پڑھی تھی۔ واقتصاره فی الحدیث علی المنسیۃ، باقی ہمے گونڈیں بیان کہ حدیث اندرا ہمے گونڈیں بیان آتکہ کہ شمشتگیں نماز قضا پڑگی، والتی نام عنها، ہماہیا کہ واب وجہ جو قضا کھدی، ہماہی قضا پڑگی، ہمے گونڈیں بیان ہمے واسطہ پہ آتکہ، من التنبیہ، پچے کہ اشی اندرا مقصد ہمیشیں کہ آگاہی دا، اطلاع دا، تنبیہ کنت، بالادنی علی الاعلی الذی هو التعمد، کہ چونا دا اطلاع دا، ڈاہا دا کہ کسائیں شے کہ معاف نہ، تو مزائیں دے گڑا معاف نہ، مزائیں کہ استیں ہانسکاری قضا کنگے۔ یعنی ہانسکاری قضا کنگ اشی اندرا شامل ایں اے حدیث اندرا۔ پچے کہ حدیث مقصد ہمیشیں کہ ہمے نوٹس، ہمے تنبیہ یا ہمے اطلاع دیگا کہ کسائیں نا کہ اشارہ معاف نہ کنگے، تو مزائیں دے معاف نہ، یعنی ہانسکاری قضا کنگے نماز دے معاف نہ۔ اے بیثہ امام مالک مذہب ٹوک۔ گڑتو امام شافعی مذہب ءَ ہم آتکئی ایں، آں کتاب ءِ نام ایں الغرر البہیہ فی شرح بہجۃ الوردیہ۔ اے کتاب لکھدا زکریا الانصاری رحمہ اللہ تعالی، جلد نمبر 2، صفحہ نمبر 314۔ اشی ہم آتکا، وان قضاء ما ترکہ عمدا من الصلاة المفروضۃ، ہر کسے آ کہ ہانسکاری نماز قضا کھدا، تہ آہی دوبارہ قضائی پڑگ واجب علی الفور، جلدی ہمائی پڑگ، فوراً ہمائی پڑگ واجب ایں۔ یعنی دیر دے مگنت، ہما کہ قضا کھدی، ہمائی دیر مداری۔ وهو كذلك باجماع، ہمے رنگا ہانسکاری قضا کھدگیں نماز پڑگی آہیں قضا ہمے اجماع ژ دے ثابت ایں۔ اے کتاب لکھوکا گوشتہ کہ اجماع ژ دے ثابت ایں۔ من يعتد به، ہما کہ علماء، معتبریں علماء، ہماہانی اجماع ہمے ٹوک چکا کہ آ ہانسکاری قضا کھدگیں نماز دے پڑگی۔ اے امام شافعی مذہب ٹوک بیتہ۔ امام احمد بن حنبل ءِ مذہب ءَ آ کہ استیں یک کتابے، آ کتاب ءِ نام ایں الانصاف فی معرفت الراجح من الخلاف، اے کتاب لکھوکیں مرداوی، اے کتاب لکھوکیں مرداوی، کتاب جلد نمبر 1، صفحہ نمبر 327۔ تو اشی ہمے اتکا، من فاتته صلوات لزمه قضاؤها علی الفور۔ ہر کسے کہ چیئے نماز قضا بیتگاں، تو آہی سرا لازم ہے کہ فوراً ہماہاں جلدی پڑھی۔ تو چاریں امامانی مذہب اندرا دے آتکا کہ کسے آ ہانسکاری کہ نماز قضا کتگاں، آہانی قضا استیں۔ او اجماع دے ہمے ٹوک چکا بیتی ہیں کہ آہاں کہ نماز ہانسکاری قضا کتگاں، ہماہاں را ہما قضائیں نمازانی قضائی پڑگی ہیں۔ مثال طور، قال الامام النووی، امام نووی رحمت اللہ تعالی علیہ فرمائنگے، اجمع العلماء الذين يعتد بهم، ہما علماء کہ قابل بھروسہ ہیں علماء، ہمانی کہ استیں معتبریں علماء، ہماہانی اجماع بیثی ہیں، على ان من ترك صلاة عمدا لزمه قضاؤها، کہ اگر آ کسے آ ہانسکاری نماز قضا کھدا، تو آہی آ را لازم ہے کہ ہمائی قضائی آ پڑھی۔ اشی سرا معتبریں علماء اجماع ہیں۔ وخالفهم ابو محمد علی بن حزم۔ ہاں، البتہ ابو محمد علی ابن حزم کہ استیں ظاہری، آہی آ اے علمانی مخالفت کھدا۔ یعنی آہی آ گوشتہ کہ ہانسکاری قضائیں نماز پڑھگی نیاں۔ وهذا مخالف للاجماع۔ اے ابن حزم اے ہمے ٹوک اجماع خلاف ہیں۔ باطل من جهة الدلیل۔ دلیل اعتبار آ جدے اے ٹوک باطل ہیں۔ تہ اے آتکہ امام نووی ءِ کتابیں المجموع شرح المہذب، جلد نمبر 3، صفحہ نمبر 311۔ دومی عالم آ چے گوشتہ؟ آں دے امام محمد بن نصر المروزی، محمد ابن النصر المروزی، آہی ءِ کتاب کہ استیں تعظیم قدر الصلاة، جلد نمبر 2، صفحہ نمبر 935۔ اودا لکھ دی، فإذا ترك الرجل صلاة متعمدا، اگر کسے آ نماز ہانسکاری اشتہ، حتى يذهب وقتها، ہمکر دیر کھدی کہ نماز ٹائم در کتو شدہ، مطلب قضا کھدی، فعليه قضاؤها، تہ لازم آ نماز قضا پڑھگی ہیں۔ لا نعلم في ذلك اختلافا، اے باروا مارا کوئی اختلاف نہ پجھدا، مارا سما نہیں کہ کسے آ اختلاف کھدا۔ الا ما يروى عن الحسن، سوائے ہمشی آجا کہ امام حسن آجا روایت کنے جیے گئے۔ مطلب تہ اجماع ہمشی چکا یک مردمے ءَ اگر خلاف رایا داتہ دے ہمے اجماع بھوریں تہ نگنت۔ گڑ تو سیمی کتاب اندرا کہ آتکئی ہیں، تہ آ کتاب نام ہیں الاستذکار۔ آ کتاب لکھوکیں ابن عبد البر، ہمے کتاب جلد نمبر 1، صفحہ نمبر 318۔ ادا آتکئی ہیں، وصف ابن عبد البر القول بخلافه بالشذوذ۔ ابن عبد البر بیان کھدا کہ ہمے ٹوک کنگ کہ ہانسکاری اگر کسے نماز قضا کھدا، آہی ار قضا چکا نہ، ہمے شاذیں قولے۔ یعنی ہمے ہمرگیں یک ٹوکے کہ آہیا کس صحیح نہ، مشہور نہ، ہمے ٹوک عام نہ، ہمے ٹوک ظاہر نہ، ہمے مطلب معروفیں ٹوکے، مشہوریں ٹوکے نہ، شاذ ہیں۔ قال، تہ ابن عبد البر گوشتہ، وقد بعض اہل الظاہر، کڑدے ظاہری فرقہ مردماں، و اقدم علی خلاف جمہور، آہاں ہمے جرأت کھدو، جمہور علماء یا اجماع خلاف ٹوک کھدا، جمہور علماء المسلمین، جمہور علماء مسلمانانی، جمہور علماء خلاف آہاں ٹوک کھدا، ظاہری فرقہ والاں، و سبیل المؤمنین، مسلمانانی، مومنانی دگہ خلاف آہاں ٹوک کھدا۔ یعنی اجماع استیں، باقی ظاہری فرقہ گوشتہ کہ قضائیں، ہاسکاری قضائیں نماز پڑھگی نیاں، لیکن اجماع ہمیشہ کہ پڑھگی آں۔ سیمی عالما کہ گوشتہ، آں کہ استیں ابن قدامہ رحمہ اللہ، آہیا کتاب، ہما کتاب نام المغنی، المغنی اندرا جلد نمبر 2، صفحہ نمبر 332 اندرا لکھدا، لا نعلم بین المسلمین خلافا، گوشگیں کہ مارا ہمے اطلاع نہ پجدہ کہ مسلمانانی درمیانا کوئی دی اختلاف استیں، فی ان تارک الصلاة یجب علیہ قضاؤها، کہ ہر کسے آ نماز اشتہ، آہی آ را قضا پڑگی۔ ہمے ٹوکے کوئی مخالف نہ، او مارا ہمے اطلاع نہ پجدی ہیں، مطلب اجماع ہیں۔ گڑ تو اگد دومی یک کتابے آں کہ استیں، بدر الدین حنفی، بدر الدین العینی الحنفی رحمہ اللہ، آہی کتاب نام ہے البنایہ شرح الہدایہ۔ ہمے کتاب جلد نمبر 2، صفحہ نمبر 542 اندر آتکئی ہیں کہ لذلك في قوله عليه السلام، ہمے وجہ آ جا نبی صلی اللہ علیہ وسلم اے قول آ جا، اے ٹوک آ جا ثابت بیتا کہ فرمائتئی، من نام عن صلاة او نسيها، کہ ہر کسے وھاو وجہ آ جا نماز قضا کھدئی یا شموشتو قضا کھدئی، تہ ہمے ٹوک آ جا ثابت بیتا، فإن الحكم غير مقتصر على النوم والنسيان۔ ہمے ٹوک آ جا معلوم بیتا کہ اشی حکم صرف ہما مردم واسطہ پہ نہ کہ ہما واف شدہ یا گڑ شموشتئی۔ لأنه إذا ترك فسقا، پچے کہ اگر ہانسکاری اشتئی، او مجانة، یا کہ استیں تہ وثی جان روزی و وثی بے تنبلی وجہ اشتئی یا ہانسکاری اشتئی، يجب القضاء أيضا بالإجماع، تہ ہمشی آ ردے قضا نماز پڑگی توڑیں کہ ہانسکاری اشتئی، ہمے ٹوک چکا اجماع بیتی ہیں۔ اے دے یک کتابے اندرا ہمرگا آتکہ۔ تہ گڑ تو دومی دے اگد یک کتابے اندرا آتکہ، آں کتاب کہ استیں، آہی نام العنایہ شرح الہدایہ۔ اے کتاب لکھدا کمال الدین البابرتیا۔ اے کتاب جلد نمبر 1، صفحہ نمبر 445 اندرا آتکا۔ والوجوب ثابت على من فوت الصلاة عمدا أيضا بالإجماع۔ اشیا گوشتہ کہ ہما کسے آ کہ ہانسکاری نماز اشتہ، ہماہی آ ردے نماز قضا پڑگی ہیں، اے اجماع جو ثابت ہیں، اے ٹوک چکا اجماع بیتی ہیں۔ مطلب اے بیتہ کہ چاریں امام دے گوشگاں کہ ہانسکاری آ کسے آ کہ نماز قضا کھدا ہانسکاری، تہ آہی آ را قضا پڑگی، چاریں امام دے گوشگاں۔ ہمے ٹوک چکا اجماع دے بیتی ہیں کہ اگر کسے آ ہانسکاری دے نماز قضا کھدا آں پڑگی ہیں۔ باقی ہمے یک شاذیں قولے یا کم از کم جمہور خلاف، کمیں علماء طبقہ قولے کہ کسے آ ہانسکاری نماز قضا کھدا تہ آہی آ را پڑگی نہ، ہمے قول صحیح نہ، بلکہ آہی آ را نماز پڑگی۔ یکے حدیث آتکہ، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم آ فرمائتا، فدین اللہ احق ان یقضی۔ اے صحیح بخاری اندرا حدیث آتکہ، 1953 حدیث نمبر ہے۔ اشی اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اللہ قرض زیادہ موکگا حق دارے۔ انسان انسانانی قرض موکی، گڑا اللہ قرض موکگی نہ۔ ہمے نماز کہ استیں تہ اللہ طرفا جا فرضیں او قرضیں انسانانی چکا۔ تہ ہمے توڑیں کہ ٹیم چکا مردم آ ہما قرض دات نہ گوسا، گڑا دے ہما قرض معاف تہ نہ نی۔ اے مطلب تہ نہ کہ یہ مردمے آ ہما قرض بڑتا، ہما ٹیم چکا من نہ داتگا نی منا معاف۔ نہ، نی تہ ہرچی گدے ڈوہدار بیتہ کہ ٹیم چکا نہ آتگا تی۔ تہ ہمے وجہ آ جا اے اللہ قرضیں، اے نماز لازم ہمے پڑگی ہیں قضائیں نماز۔ قضائیں نمازانی سلسلہ یکے غلطیں روایتے، غلطیں ٹوکے، ادا فیس بکانی اندرا، میڈیا اندرا، گوگل اندرا چرگئے ہما ٹوک، ہمے ٹوک بالکل غلطیں، ہمے ٹوکا کس گوشا دے مدا، او ہمے ٹوک قابل عمل دے نہ، ہمے رنگا کسے آ کھدا تہ ہما غلطی آ کنگا۔ آ ٹوک اشیں کہ اے رنگا لکھری آ پیدا گئے، من فاتته فی عمره صلوات، ہر کسے کہ زندگی آ چی اے نماز گپلے قضا بیتہ، ولم یحصها، آہی آ را ہما نمازانی لیکھو گور نئے، فلیقم فی آخر جمعة من رمضان، تہ آہی آر چو کنگی کہ رمضان ءِ آخری جمعہ مہ، کوئی دے رمضان ءِ آخری جمعہ مہ جکی نماز واسطہ پہ، ولیصل اربع رکعات، تہ آہی آر چیار رکعت نماز پڑھگی ایں، بتشہد واحد، چیاریں رکعتاں گوں یا اتحیات آ گوں پڑھی، نیامگی اتحیاتا مہ پڑھی، یقرأ فی کل رکعة فاتحة الکتاب، ہر رکعتا مہ الحمد شریفا پڑھی، و سورة القدر 15 مرة، 15 دکا الحمدا ژہ رندا سورة القدر آ پڑھی، و سورة الکوثر کذالک، و گڑتو اگر دے 15 دکا کہ پڑھی تھی سورة القدر، تہ نی 15 دکا سورة الکوثر دے آہی آر پڑھگی الحمدا ژہ رندا۔ و یقول فی النیۃ، و نیت لافا ہمرگا گوشی، نویت اصلی اربع رکعات کفارة لما فاتتنی من الصلاۃ، کہ من نیت کھدا کہ من چیار رکعت ہما نمازانی کفارہ طور پڑھگایاں کہ ہما من قضا کھدگاں۔ تو اشی باروا علماء باقاعدہ لکھدا کہ اے ٹوک کہ ہمرگا پیدا گئے ہمے نیٹانی اندرا، مکذوب، اے یک دروگے، لا یوجد فی کتب السنۃ کلہا، اہل سنت کوئی کتاب اندرا دے ہمے ٹوک نیاتکئی ایں، و موجود فی بعض کتب الشیعہ، شیعانی کڑدے کتاب اندرا ہمے ٹوک اتکئی ایں، اہل سنت کتابانی اندرا ہمے ٹوک بالکل نیاتکئی ایں۔ لہذا ہمے رنگ نمازا کس مہ پڑھی، نئے کہ ہمے ثابت ایں دے، نئے کہ ہمے رنگ نمازے پڑھگا گوں قضائیں نماز معاف دے بی ایں۔ باقی قضائیں نمازانی باروا ترتیب ءِ چے حکم ایں، آ پڑھگی ایں تاں وختا، آہانی پڑھگ ءِ وخت چے ایں؟ تہ ایدا آتکئی ایں، ولو فاتته صلوات رتبها فی القضاء، اگر آہیں کسے آ نماز قضا کھدگاں، تہ ہماہاں قضائی آ دے ترتیبا گوں پڑھی، کما وجب فی الاصل، چونکہ اصل آ ژہ ہمانگا پڑھگی تھاں، پیشین سرا، دیگر رندا، مغرب اگد دیگر آ ژہ رندا، عشاء اگد مغرب آ دے رندا، ہمرگا ترتیبا گوں ہما نماز پڑھگی ایں، ہمرگا کہ قضا کھدگاں تھی، لأن النبی علیہ الصلاۃ والسلام شغل عن اربع صلوات یوم الخندق، پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را خندق جنگ موقع ما چیار نماز پڑھگ وقت نہ ملتا، او جنگا گوں، جہادا گوں مشغول بیتا، ہمے وجہ نماز، چیار نماز پڑھت نہ گوسی، فقضاهن مرتبا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہما قضا کھدو کہ پڑھتگاں تہ ترتیبا گوں پڑھتگاں تھی۔ ہما کہ سرے ہما سرا پڑھتی، ہما کہ پدے ہما پدا پڑھتی۔ ثم قال، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، صلوا کما رأیتمونی اصلی، نماز ہمرگا پڑھے چو کہ شا منا نماز پڑھگا دیتا۔ مطلب تو شا دے ہمرگا ترتیبا گوں قضا پڑھے۔ الا ان تزید الفوائت علی ست صلوات۔ ہاں، اگر قضائیں نماز شش نمازا باز بیتگاں، گڈ آہیں چکا ترتیب نہ۔ گڈ ہمے لازم نہ کہ سری نمازا سرا پڑھی، پدی آ پدا پڑھی، ترتیبا گوں پڑھی، حاضریں نمازا سرا پڑھی، قضائیں نمازاں سرا پڑھی، حاضریں نمازا پدا پڑھی، ہمے ترتیب گڈ آہیں ہر چکا نہ۔ اگر کہ ششا ژہ باز نماز قضا بیتئی تہ، اگر ششا ژہ کمیں نماز قضا بیتئی تہ گڈ ترتیب چک نی۔ اے عبارت کہ میں پڑھتگاں، اے آتکیاں الہدایہ فی شرح بدایت المبتدی۔ اے کتاب نام ہے، جلد نمبر 1، صفحہ نمبر 313۔ تا اصل ہمیشیں کہ فإنه ليس للقضاء وقت معين، قضائیں نمازانی کوئی خاصیں ٹیم، کوئی خاصیں وقت نیستیں، بل جمیع الاوقات وقت له، بلکہ ہر ٹیم یاد کہ پڑھے سہی تہ قضائیں نمازانی ٹیم ہے، قضائیں نمازانی وقت ہیں، ہر وقت آہانی وقت ہیں۔ الا ثلاثة، ہاں، سئے ٹیما قضائیں نماز پڑھگی نیاں۔ وقت طلوع الشمس، یکے ہما وقتا کہ روش در کھوگیں، بالکل نی آتکو روش چنڈے پدھریں، ہمرگیں ٹیمے آ گڑا قضائیں نماز پڑھگی نیاں۔ و وقت الزوال، یا زوال وقتیں کہ آں پیشین ٹیما روش سرچکیں، ہمے وقتا دے قضائیں نماز پڑھگی نیاں۔ کمڑو زوال ٹیم تقریباً 15 منٹ آ جگتو دہ 20 منٹ، ہمے داج پیشا دے پڑھی تھی، پدا دے پڑھی تھی، صرف 20 منٹ آ، ہمے کہ زوال ٹیم روش سرچکیں نیرموشیں، ہمے ٹیما دے ما پڑھی، روش درکھ ہو گئے، ہما ٹیما دے قضائیں نمازا ما پڑھی۔ و وقت الغروب، آں وقتا کہ نی روش تو ٹب گئے، چنڈے پدھر نی، ہمے ٹیما دے قضائیں نمازا ما پڑھی۔ فإنه لا يجوز القضاء في هذه الأوقات، اے سئیں وقتانی اندرا قضائیں نماز پڑھگی نیاں، باقی ہر وقتا پڑھگی آں۔ اے الفاظ آتکگاں کتاب بدائع الصنائع فی ترتیب الشرائع۔ اے کتاب ءِ لکھوخیں علاء الدین الکاسانی، کتاب ءِ جلد نمبر 1، صفحہ نمبر 246۔ تہ مطلب ہمیش کہ نماز، قضائیں نماز ءِ کوئی وقت نے، ہر وقت ءِ کہ پڑھی تھی جائز ہیں۔ ہاں، اگر کہ صاحب ترتیب ہیں، صاحب ترتیب ہما ہیں کہ شش نماز آ جا کمیں نماز قضا بیتگنتی، تہ ہماہی آرا ترتیب خیال کنگی، ہماہی وقت دے استیں۔ مثلاً صاحب الترتیب یصلی الظہر اولاً ولو یفوته جماعة العصر۔ تہ اشی ءِ حکم ہمیش کہ ہماہی ءَ کہ شش نماز آ جا کمیں نماز قضا بیتگاں، تہ ہماہی ءَ رو ہدی وقتی نماز آ جا، حاضریں نماز آ جا پیشا قضائیں نماز پڑھگی ہیں۔ توڑیں کہ دیتی جماعت جک دی ہیں، جماعت آ برائنگ ہیں، دی جماعت بلاں در کھوی، ہما قضائیں نمازاں سرا پڑھی۔ تہ داں وقتے کہ شش نماز آ جا کمیں نماز قضا تی گڑ ترتیب چکینی، اگر ششا جا برزا نماز قضا بیتگنتی، گڑ آہی آرا نمازانی ترتیب چکا نہ، فرض آ جا، کوئی فرض آ جا پیشا دے پڑھت کنتش، کوئی فرض آ جا پدا دے پڑھت کنتش، او کوئی دے ٹیم آ پڑھت کنتش، آہی آرا ترتیب دے نہ، آہی آرا ٹیم دے چکا نہ، اگر شش نماز آ جا باز نماز قضا بیتی۔ باقی اے ہانسکاری کہ نماز قضا کھدگنتی، تہ اشیا یک مزائیں گناہے کھدا، کبیرائیں گناہے کھدئی۔ اشی مطلب اے نہ کہ ہمے قضا کہ پڑھتگنتی تہ نی بس بیتہ، نہ ہمے دا بس نہ، پچے کہ يصلي الفائتة ويتوب إلى الله ويستغفره على التقصير، کہ آ چون کنت کہ نی اللہ ءَ معافی دے لوٹی، استغفار دے کنت، توبہ دے کنت، یا اللہ منا معاف کن، من قضا کھدگاں، نی من پڑھتگاں، تہ ہما قضا کنگ ءِ گناہ ءِ وجہ ءَ ژا توبہ و استغفار دے کنت، معافی دے لوٹی اللہ ءَ ژا۔ انگا نہ کہ قضا پڑھتگاں دی تہ نی مسئلہ بس بیتہ۔ قضا دے پڑھگی، توبہ دے کنگی۔ ادا ژا علاوہ نی ہمے تارنگا پڑھگی آں، تہ ہمشی باروا آتکگی آں، تارنگا نیت کنگی ہمے قضائیں نمازانی۔ تہ ادا آتکہ یقول اول فجر مثلاً، ودی نیت ہمرگا گوشی کہ کلاں ژا سری فجر ہما کہ من قضا کھدا، من ہماہیا پڑھگاں۔ فإنه إذا صلاه، چونکہ ہمے نماز پڑھثئی، يصير ما يليه أولا، گڈا اگہ دے ہما پدی سراتکگیں فجراں ژا یکے سری فجر بی، پدی سراتکگینانی سری بی۔ گڈا اگہ دے پدا دے کتو ای ہمرگا، مئی چکا ہما نماز کہ سراتکگاں، ہما سراتکگیں نمازانی سری فجرا پڑھگاں، سری پیشینا پڑھگاں، سری دیگرا پڑھگاں، سری مغربا پڑھگاں۔ او یقول آخر فجر، یا گڑا گوشی کہ من ودی سراتکگیں ہما قضائیں نمازانی آخری نمازا پڑھگاں، نیتا ہمرگا گوشی، فإن ما قبله يصير آخرا۔ گڑا ہمرگا ہر نمازے کہ رو پڑھانا، تہ سراتکگیں نمازاں یکے آخری بی، گڑا روگا ہما آخری آ پڑھانا۔ لیکن آخری آ پڑھی یا سری آ پڑھی، ہمے ترتیبا گوں نیتا کنت۔ تہ پڑھگ ءِ طریقہ، اگر ہمرگا گوشی کہ من ہرچی کہ فجر نماز مئی قضا بیتگاں، یک پڑے ہماہاں پڑھاں، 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 پورا سال ءِ فجراں پورا کناں۔ تہ سال ءِ فجر نماز کہ استیں، ہما کہ قضا بیتگاں، آ 325 نماز۔ چوکہ 335 دھکا فجر پڑھتے، سمجھ کہ آہیا سال ءِ قضائیں فجر کل پڑھتگاں۔ گڈا گدے 335 دھکا ظہر قضائیں نماز کہ پڑھتگاں تی، گڈا سمجھ کہ سال ءِ قضائیں ظہر کل پڑھتگاں تی۔ گڈا گدے 335 دھکا عصر قضائیں نماز کہ پڑھتگاں تی، تہ سمجھ کہ سال ءِ کل قضائیں نماز عصر والائیں پڑھتگاں تی۔ گڑا اگر دے 335 دھکا اگر مغرب نماز پڑھتئی قضائیں، تہ سمجھ کہ سال ءِ کل قضائیں مغرب پڑھتگاں تی۔ ہمے رنگا 335 دھکا اگر عشاء نماز پڑھتئی، تہ گڈا سمجھ کہ سال ءِ کل قضائیں عشاء نماز پڑھتگاں تی۔ گڈا آہی مرضی ہرچی نماز کہ پڑھی، مثلاً 10 فجر پڑھی یا ہندا، 20 فجر پڑھی، چیار فجر پڑھی، ہرچی پڑھی برو پڑھانا، ہمے حسابا پورا کنت، چوکہ 335 پورا بیت، سمجھ کہ ہما یک وقت نماز پورا بیت۔ ٹوٹل نماز کہ استیں سال ءِ چکراں، سال ءِ نماز 1825 آں۔ اگر اے ترتیب بجائے ہمینگا پڑھی تھی کہ یکے ہندا جکی، یکے فجر قضائنے پڑھی، یکے ظہر پیشین قضائنے پڑھی، یکے دیگر قضائیں نمازے پڑھی، یکے مغرب قضائیں نمازے پڑھی، یکے عشاء قضائیں نمازے پڑھی، یا ہندا جکی پنچ نماز ہمینگا پڑھی۔ تو گڈا اے سال ءِ ہرچی کہ نماز استاں، ہمے نمازاں پنچ برو کشانا روزانہ۔ چو پنچ پڑھتئی برو پنچ کشانا۔ گڈا چو کہ برواں کل جیاں، ہمے 1825 نماز کہ استاں کل چوش تو جیسگاں، سمجھ کہ آہیا سال ءِ قضائیں نماز پڑھتگاں۔ کلا جا آسانیں طریقہ قضائیں نمازانی پڑھگ ءِ اش کہ مع كل فريضة فائتة واحدة، کہ ہر فرضیں حاضریں نمازا گوں پجیا یکے قضائیں نمازے دے پڑھی۔ کلا جا آسانیں طریقہ ہمیش ایں۔ گڈا سالا دہ ہمرگا پڑھتگاں تی، تو سمجھ کہ سالے نماز پورا بیگاں۔ اگر دو سالا دہ ہمرگا پڑھتگاں تی، سمجھ کہ دو سال نماز قضائیں پورا بیگاں۔ ہر فرضا جا سرا یا رندا، ہر حاضریں فرضا گوں پجیا یکے قضائیں نمازے پڑھی۔ تہ فجر نمازا گوں پجیا فجر یکے قضائنے پڑھی، ظہر نمازا گوں پجیا ظہر یک قضائیں نمازے پڑھی، عصر نمازا گوں پجیا عصر یک قضائیں نمازے پڑھی۔ ہمیرگا کنت تہ ہمے کلاں آسانے دے، گڈا ہمے طریقہ گوں اے نماز پڑھی قضائنا۔ ہر حاضریں نمازے گوں پجیا یک قضائیں نمازے دے پڑھی او نیتا ایرنگا کنت کہ ما اللہ واسطہ پہ فجر ہما قضائیں درکات فرضیں نمازا پڑھگاں کہ مئی ذمہ لافا سراتکگیں کلاں ژہ سری فجر نمازیں۔ اللہ اکبر، گڈ نماز اندرا داخل بی۔ ما اللہ واسطہ پہ پیشین ہما قضائیں چار رکعت فرضیں نمازا پڑھگاں کہ مئی ذمہ لافا سراتکگیں کلاں ژہ سری پیشین نمازیں۔ اللہ اکبر۔ گڑا نی نیت بیتہ، نماز اندرا داخل بیتہ۔ ما اللہ واسطہ پہ دیگر ہما قضائیں چار رکعت فرضیں نمازا پڑھگاں کہ مئی ذمہ لافا سراتکگیں کلاں ژہ سری دیگر نمازیں۔ اللہ اکبر۔ ما اللہ واسطہ پہ مغرب ہما قضائیں سئے رکعت فرضیں نمازا پڑھگاں کہ مئی ذمہ لافا سراتکگیں کلاں ژہ سری مغرب نمازیں۔ اللہ اکبر۔ ما اللہ واسطہ پہ عشاء ہما قضائیں چار رکعت فرضیں نمازا پڑھگاں کہ مئی ذمہ لافا سراتکگیں کلاں ژہ سری عشاء نمازیں۔ اللہ اکبر۔ ہمے رنگا نیتا کنت و نمازاں پڑھی، او ہمے نیت طریقہ ایں، ہمے پڑھگ طریقہ ایں۔ ہر فرضا گوں پجیا یکے قضائیں نمازے پڑھی، او ہمے نیتا گوں پڑھی تھی، او باقی سنتانی قضا کنگی نئے، فرضیں نمازانی قضا کنگی۔ حنفی مذہب مطابقا وتر ءِ قضا دے پڑگی، او فرض نمازانی قضا دے پڑگی، سنت نمازانی قضا نہ۔ تو ہمے طریقہ گوں قضائیں نماز پڑگی آں، او قضائیں نمازانی پڑگ استیں دے ضروری ایں، او پڑگی آں دے ہمے طریقہ گوں۔ اللہ تعالی مارا دین ءِ سمجھگ ءِ او دین ءِ سرا عمل کنگ ءِ توفیق عطا فرمائنا۔ اللہ تعالی مارا مسلماناں نمازانی قضا کنگا بچائنا۔ اگر قضا بیتگاں تو مارا ہمکریں توفیق دیا کہ ما ہما قضا دوبارہ پڑھوں، ہمکریں زندگی دیا کہ ما ہما قضا پڑھت کنوں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.